ڪهڙي قسم جا جهولا آهن؟ پنهنجو پاڻ مون کي ڌڪ ٿا ڏين. جهولي تي چڙهان ٿو تڏهن به ويل آ، نه ٿو چڙهان تڏهن به ويل آ. ڪيان ته ڇا ڪيان؟ گهارارن جي ڳالهه مڃان ٿو تڏهن به ويل آ، نه ٿو مڃان ڳالهه تڏهن به ويل آ. هي هي ڀؤ ٿئي ٿو. هي. وڙي ڇو ٿو؟ ولين ڇو ٿو؟ شالا شهي چوندا آهن. اٺ وڏو ٿيو، موٽڻ نه سکيو. ڇو؟ ڇو؟ توکي يال کيشو ناهي کپبو. اڙي يار او ڪٽا ستو پويون ڳنڍڙي مهل ڇا بدلدل جز ٿي وڃي ٿو مٿي ۾. ڇا لوهه هيس ڇا؟ لوهه ڪونه هيو سائين وزني وزني لڳي پيو سڪيون مانيون کائي وڌو الائي ڇا. هاڻي مان توکي طريقو ٻڌايان جو ڪيئن گودو کپبو. ڪيئن ڪيئن؟ مان هن کي لايان ٿو کبلا پوء تون ڪپي وٺيس. ائين؟ ها. سائين يا تون اڳيون ڦري وڃ ڳالهيون ڪرين مان پويون ڪم ڪري وٺندم. گودو باقي جيڪو آهي نه وزني لڳي ٿو مال گهڻو اٿس. ائين؟ ها. پوء هل هل. اڄ ڏيالي ڀلي ٿيندي. لڳي ٿو ته پهلوان هن تي ورزش ڪندا هوندا. هڪڙي ۾ اسپرنگ لڳل آ، ٻيو بغير اسپرنگ جي آ. موڳائين کي هٿ نه هلا، چڪر ايندا. منهنجي وس جي ڳالهه ناهي ورزش. مان کي لڳي ٿو تون هتي نئون آيو آن. نئون ڪونه آيو ڀائو. پهلي ايندو لهندو آن هتي. پهلان به ڪڏهن ڪونه آيو مان. ڪڏهن ڪونه آيو. ها. چوين جي ٿو هوڏانهن مان ايندو لهندو آن ولي چئين ٿو ڪونه ٿو اچان چليو ٿي ويو آن ڇا؟ چريو نه ٿو ٿيان ماڻهن کي چريو ڪندو وڌو آن مان. پوء آيو ڇا جي لاء آن لعنتي؟ آيو ناهيان هتي مان کي ڪنهن موڪليو آ ڀائو. موڪليو اٿن؟ ها نه. ڇا جي لاء آيو آ؟ ڀائو مون کي گهر واري موڪليو آ ته جهولا کائي آ. پوء جهولا کاء نه. ڀلا لوئين ڇا جي لاء ٿو؟ يار جهولا کائڻ منهنجي وس جهڙي ڳالهه ناهي. مان جهولي تي چڙهندو آهيان مون کي مٿي ۾ چڪر ايندا آهن ڀؤ ٿيندو آ. گهر واري توکي اهڙي فلمائش ڪئي آ ماڻهو ٻي ڪا فلمائش ڪري تو جي جهولن سان ان کي ڪهڙو فائدو؟ بس اسان جا ننڍڙا ننڍڙا ٻار ڪونهن نه، ان چيو وڃ ته جهولا کائي آ، ٻارن جي جڳهه تي تون وڃ ته مانجي دل خوش ٿيندي. ها نه؟ ها نه. پوء ڪڏهن ڪڏهن ائين چوندي آهي ٻال ڪونهن مان کي امان چئي وٺ دل خوش ڪر. ائين وري ڪيئن بيهودا لفظ ٿو ڪڍين، نڀاڳا ڪنهن جا جا ڪهڙي ملڪ ڏانهن آيو آن. مان اتئون جو آ، هاڻي پوء کاء جهولا ته نڪلن هلي ڪل. ٻئي دفعا بيهودو لفظ نه ڪجانء، مان پاڻ جهولا کائيندم. جهولا کائيندين؟ ها. آء پوء جهولو کوايانء. اچ اچ توکي جهولو کوان، هتي ويهه، پوء مان هي لوڏو ڏيندومانء، پوء جهوٽا کائيندين تون. ائين وري ڪيئن مون کي جهوٽا ايندا، تون ڪوڙ هڻين ٿو، پهلان تون ويهي ڏيکار ته پوء مان کي خبر لڳي نه ڪيئن جهوٽا کائبا آهن. شفا چليو يار توکي خبر ڪونه هين ويهبو آ هين پويان ڇڪ تون. جيئن ڇڪيندين نه تون. ها. پوء ائين من لوڏو اچي ويندو. هي آيو لوڏو. هل ائين جهوٽا کڻان ٿي. جهوٽا کڻڻا آهن هاڻي تون وڃ مان کي لحاظ ٿيندو آ ماڻهو مون کي ڏسن نه ڇو جي مان ننڍڙو ٻار ڪونه نه مان اڪيلا جهولا کاوان. اڇا تون هاڻي سکي وئين. سکي ويم. هين جهوٽو نه ڏيوائين. تون نه ڏي تون ڏسندين مان کي لحاظ ٿيندو. هل ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ وڃ. جهاز ولي کاڏي لانتي جهاز ولي لانتي هيڏي کاڏي وڌو آ. هيڏي لڪيو ويٺو هوم. لڪيو ڇو؟ مان چيو گنجو ڏسي نه چنڊو. گم ٿي ويو. ڪم ڪونهي ٿيو يار کيسو ڪڍڻ جي وڃان ٿو ان جي ڳنڍڙي منهن ۾ ڊز ٿئي ٿو. يار تون صفا ٿڪل آن ڪنهن ڪم جو ڪونهي مان کي ڏي قينچي. تون ان کي کبلان لاء ڏس ته مان توکي گودو ڪپي ڏيکايان ٿو. اچو صاحب ويهو ويهو جلدي ڪيو جهولي ۾ جهولو کايو ويهو ويهو. نه نه مون کي زورين سان نه ويهه مان جهولي تي ويهندم مون کي مٿي ۾ چڪر ايندا آهن دراصل مان جهولو ڏسڻ آيو آهيان. ٽڪيٽ جو ويهو ڪجهه ئي ڪونهي مزو ايندو ان ۾ توهان کي. گهڻا پئسا آهن؟ سو رپيو. سو رپيو مان ويهي ڪونه سگهندم نه نه ته توکي مان 200 به ڏيوان ها مان ڏسندم ڇڙو جهولو. ڀئي ڏسڻ آيو آهين هتي؟ ها. ڀئي تون هل هتي ڏسڻ ڇا آهي گراهڪي جو ٽائيم آ اچي گراهڪي خراب ڪئي اٿئي اسان جي هتون نڪر هتون. ڏسڻ ڏي يار ڏسڻ ڏي مون کي. هل هتون ڀڄ نڪر هتون. ابو ڙي مون کي ڀؤ ٿئي ٿو. منهنجي وس جهڙي ڳالهه ناهي جهولو جهلڻ. هروڀرو مان زال جي فرمائش پوري ڪران پيو. ڇا ڇا ٿيو ڇو روئين ٿو؟ يار مان پريشان آن ڏاڍو پريشان آن. ڇو روئين ٿو بابا ڇو؟ يار گهر واري مون کي موڪليو آ ته جهولي تي جهولي آ. پوء جهول نه هي سارا جهولا هي جهولو هو جهولو ڪيڏا سارا آهن. جهولي تي جهولڻ منهنجي وس جهڙي ڳالهه ڪونهي نه مان ننڍڙو ٻار ڪونهان مانجي عمر 40 سال آ. پوء ماڻهو انجواء ڪرڻ ايندو آ يار تون به انجواء ڪر يا گهر هليو وڃ. يار ڇا ڪيان مجبوري آ نه. او هو ڏس سامهون جهولو بيٺو آ لنبو. ها. او اهو جيڪڏهن تون ان تي مان کي ويهائين نه ها مان جهولا کاوان. 3-4 سال پهلان به مان هڪڙي جهولي تي ويٺو هوم نه مان کي مٿي ۾ چڪر اچي ويا پوء مان کي به اسپتال کڻي ويا گوريون دوايون مس مس منهنجو علاج ڪرايائون. معنيٰ مٿي کي چڪر ايندا ٿي الٽي ايندي آ. ها يار اٻڙاهٽ ايندا آهن. اري يار توسان ظلم آ بس خير آ خير آ نه رو. مان کي گهر واري پادر هڻندي دون ئي دون سڄائي وجهندي. ڏي يار لولي پاپ ڪم ٿي ويو. ڪم سائين اپليشن ٿي ضلب عجب. يار تون هوشيار آهين منٽ ڪٽي وئين مان کي خبر ئي ڪون پيو. تون چليو ۽ شفا توکي گودو ڪپڻ نه ايندو آ چليا ڀيلا هاڻي هي وٺ ڪڍ پئسا هل ڪاٿي هوٽل تي ماني واني کائون. ڪولو ڪولو لڳي ٿو 5-5 هزار وارا نوٽ اٿس. ها 5-5 هزار جلدي ڪڍ. پئسا ڪاٿي آهن؟ لڳي ٿو بئنڪ جو چيڪ آهي انهي ۾. ٿي سگهي ٿو ڪهڙي خبر. خبردار جيب ڪترڻ کان هوشيار رهجو. اڙي مانجو موبائل ڪاڏيو. الي مانجو موبائل ئي ڪونهي. تنهنجو ئي موبائل ڪونهي. لڳي ٿو اهو لعنتي پنهنجو موبائل ڪڍي ويو ولي ان کي پاڻ چريو سمجهون پيا. پاڻ کي چريو ڪريو. الي ڪاڏيو ڀلي ڇٽي ٿئي. نڀاڳا ڪنهن جاء جا، منهنجي جيب ڪٽي آ، انهن کي ڪا خبر ناهي ته مانجي جيب ۾ ڪک به نه هيو. جيب ته انهن جي مان پاڻ ڦري آ. ٻه ٽچ موبائل ڇا مون کي ياد ڪندا. جيترين تائين هن دنيا ۾ لالچي زنده آهن نه، ٺڳ بک ڪڏهن نه مردو، ٺڳ بک ڪڏهن نه مردو. موڳي جي مار خبر نه چار.